بابا مان موٽي پوءِ آرڊر ڏيان ٿو ته ٻي به سنگت کي اري ها وڃي ٿو موٽان. وري هڪ نه اچي ادا او جلدي ڪر منهنجا ڀاء جلدي چانهه کڻي آ مان صدقو وڃانء ته وري اهو ڪڍ نه پوي. ان کان لڪيو آ سمبوسي تي وڏو ئي موڊ هو اڄ وڏو کائڻ جو پر مان ڇڏي ئي ڪونه کائڻ ڪڍ لڳي پيو مهانگائي ٿي وئي آ. ڪاڏي ڀڄندو دوستي مان توکي پويون قيمت ڏنو وري ڀڄندو ڇا مطلب آ. مان اچان ٿو هڪڙو منٽ ڀاء. وري ڪاڏي؟ ٿورو ڪم آ ڀاء ڳالهه ٻڌ. ڪيڏي مهانگائي ٿي وئي آ اٽو ڪيڏو مهانگو ٿي ويو آ سبزي ڪيڏي مهانگي ٿي وئي آ ۽ توهان وتو ٿا ويلا ٽاريندا اڌ چانهه جي ڪڍ يار ڪجهه مون تي رحم به ڪر. 30 روپيا گهرئون کڻي ٿا نڪرئون ته پوء مٿي ۾ سور پئي چانهه ٺاهي پيئون سمبوسو کاوان پيو ته به نه ڇڏي. دوست هون دوستن تي تان اڌ چانهه به نشاور نٿا ڪيو يار تان وڏي ڳالهه آ يار ڪجهه پويون ڪڍ ٿو لڳان سمبوسو وڌي ته به آيو مانء ته ڀڳين گهڻي وري هاڻي چانهه پيئڻ آئين ته به پيالا چانهه نه کڻي اچان يار دوستن تو چانهه به نٿا پياريو يار اڌ چانهه جي به وڏي ڳالهه آ يار اڻ افسوس آ مان صدقو هاڻي وڃي ڪاڏي ٿو جلدي موٽ چانهه پيار. مان صدقو وڃائي مان ويندو هئمانء ته موٽي ڪونه ايندو هئمانء ڇو جو مون وٽ پئسا ايترا ڪونهن جي توکي چانهه پياريندم ته پوء مان کي ناهي پيئڻي ۽ گڏجي به ڏني پيتي ته پوء ظاهر آ مان کي هوٽل جا ٻاٽا مارڻا پوندا ٻاٽا مارڻا ڪوپ ڌوئڻا پوندا. وڃ بابا جلدي وڃ موٽي آ تون چانهه پيار وڃ ڪاڏي ٿو وڃين وڃ جلدي موٽ مان ويٺو آهيان هتي. مهانگائي لڳي پئي آ ابا مهانگائي لڳي پئي آ ڪجهه سڪندر استاد مهانگائي آ ته اسان به مهانگائي جي ڇا ڪيون. The motherfucking Eagle Double G. ڀلا هي ڪيڪ گهڻي جو آ؟ 500 روپيه جو آ ۽ پوء اهو گهٽ وڌ سستو صفا 20 روپيه جو به آهي بس پوء 20 وارو پر هي آ. ها بس هڪڙو منٽ بيهه ته مان آيو. علي ري. او ڀائو مان تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آ؟ ها جاٿي ئي وڃان ٿو اتي ٿو اچين چانهه پيئڻ نه ڇڏي، سمبوسو کائڻ نه ڇڏي، هي 20 روپئي وارو چاڪليٽ ٿو کاوان اهو به نٿو بخشي مون کي ڇو ڀلا؟ ڇا ٿيو آ هڪڙي شيء به نٿو کارائي سگهين ڇو؟ يار مهانگائي ٿي وئي آ اٽو مهانگو هر شيء مهانگائي ٿي وئي آ منهنجا ڀاء مان وڃان ٿو ادا مان وڃان ٿو. وڏي ڳالهه آ دوست ماڻهو آ وري ڏسان ٿو. مڱيرا ڪڏهن 20 روپئي جا. دوست وٺي وڃي پوء گهر ويٺا آهن مهمان آيا آهن جلدي ويندو ڀائو اها تئي ته ڏي مان پنهنجي منهن تي مليان. ڏي وٺ بابا مان به. ڪهڙا دوست آهن يار ڪهڙا ڪهڙا دوست آهن يار هتي سموسو ٿو کائي اچو ويومانس سموسو کڻي چانهه پيئڻ ويو چانهه ويو اتي پوء چيومانس ڀڄي ويو هوڏي بيڪري تي ويو آهي ڪيڪ وٺڻ ته اتي ويو اتي ڀڄي ويو هاڻي تو وٽ مڱيرا 20 روپيا اٿئي ڪيئن ڏسي ڀڄي ويو وڏي ڳالهه آهي ڏسي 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 ڏسي. شمي بابا سي کي سبسڪرائب ڪيو ۽ لائيڪ ڪيو.